አክሱም ከም ዝበሃል ዕንቂ መፂሎ ሰላም መፂሎ ሰላም በሳየ አደየ سلام سلام فتوات كبرانن أمن العالم تركوا نيشانالي بيتسب بابزلخم هو سلامكم بزح ترفي بلالي انكو عدما نبشانالي بسلام مزاخهم نايلو معنتي فيديو حيزالكم زمزاخو دمو بونت أنا بوغني بتعمي إيداسي لك زابير بتعمي إيداسي لنو مالتيو إسخاتكم هون كم زخماي دسكي لكم كخون ريخم بومو تكونوا تخلو عاوزين نحرات رئي وليخم دمو دسكي لكم تسفاي قبر أنا بتعمي إيداسي لن أنا من قزي سلامي يزدالي مسمانم يخون مسمانم سلام يزدلي زي بأسف يلن زي عرأسك عيلن سلازي سأل خمسة اللي هو خينو عرق عن هيك الدنس لازو خانة أنا بزنا جارزي بتعمي داسي لأنه مالتيو نسون تعيو كمتي أفتو ما أتوزرهم وان إيش تي حسرة بلا فيديو أتهلكم يرا مو لا فيديوهم كأتهلكم إياه كم تسفلت أمانجو إيرتران تسجراين مالتيو نزحلة فسلس عامس دماوي بقى بتعمي بزس كحخ نجار حليفنا عنا كن دمو كم تزلكم زي بأس زي ما زي حلف تشجرك عزي بأس سبيل لأنه زرو زحلف حليفو أبعرك موسوح بتعمي داسيلني أنا داسيلني وسخاتكم وين كم يخم تريوا أيفلت جن أنا أفتزني ساعات زحلف حليفو سلام كخون سلازلي بتعمي داسيلني إنه كم تزفلت أمونجو حمارة يخون زلام بس هيخون كله حزنا بس حدي أفتحتي إرتر أي نيروم كأوقعت دوبات كله عزقوي نيرو ولا برامالي ولا بإيروبري كله عزقوينا الساعة سؤال المخنية تايو سأل إسلا زخوناي سلام تزخون نيرو دوباتي يحزن كلتين هاجرات نايسرح لوهود إجابرا سلامي جبرا كلتين هاجرات أحواتيا سلامي فدرا كابوتا كعدنا عدي تنقصا أيسان إسرحا سدت كيكي جدا سدت عرب هاجر أوروبا هذا مخاركي لينا سلام ندحر الليو كاب عدنا زفت ميلن مالتيو أو عدنا سلام زي اللي باب بوفتو إن بتها تنزلنا أنا زي نجارز بمفتقرو بتعمي داسي لنجن أنا زي زهق أنا جرت اللي أنت أيو نتأمم ميلهم ديوم زخفتو وزلو نتأمم ميلهم ديوم نستوسر معالتي سلام يزلو زلو كي زي كي خوني أنا وش تأسق زلهم بي بقولنا سيزلكم زافير تحاويسوا مول سلام كخونا لي أنا ناكل جزاز أولت أيو إن كرات حواتي دوزة لامبسها تخافيت النيون أو تخافيت النيون نافت مول أميدك قبلكم إياه من وانا سلام مسام محدار كلامينا قعدتن محدار أدي سالم أدي تصفى وزحات طبيعات يقولوا مغالا في تقرأ محدار محادرة أنا وزي مسيان زلوا نزلنا درزين كلنا مهنقوتا بعدي حبس ينتقبلنا هذا اللوامو نزيم مولي يخون خبرات مرحت السراويت نايس غباب حزبي زدورنا مكبال فرسنيا يخون دكتنشتيو زيادة دكتنشتيو زي ما سيني تيزوي سوات كنن دكتن سلازغوني نسلام زيري يخون زدور كنانا أقابال نحنا زيادة طعمي عبي حبسنا زدورنا رغبنا زغونا يقوم قل عن هجي حصنا بداية كمل الزخين سرنا يزغونا سلام ما يفدنا كردات راح يمزف لي كردات راح سلام سلا زيداني واسي داون تسلا زغونو كردات راح إلي سلام من دادن هناك ما يفدنا ناس حانت بالي حانت غبري حانت هايمانوت أب حانت نغبر حانت دم حانت مهزن حانت مغوعتي سلازغنا ما يفدنا اللي بلا بتنشتو ماذا ما بستسلزنا برنا ما نمسب صوت سلازغنا قدس قلبس كسعمل عن بعد عم خلص مرالو كم ولدي مالس ولا عصت خلت عملت اسمنا عادي سلازي عندنا سلازغنا انا اخذنا الكلام دينا بلا سلام وقع فطرنا وقع ديارنا وقع خاص سلام وكان عندنا المسكوت سلام قبل النحل السلام الله سلام بسيه عدي كلام بيه عدي أقولم زيه أبي عدي فكري عدي احترام بيه
እንግዲህ ክብራት ሕዋቴ ኣነት ቪድዮ ሕፅረ ቢላ ይምፅልኩም ሙሉእ ቪድዮ ደሞ በቢዩቲዩብ ተዘርጊሑኒ ኸይድኩም ትሪእዎ ትኽእሉ ኢኹም። እዚ ነገር ከምዚ በቃ ደው ዘላ ኣንበሳ ተኸፊት ኣሎ ማለት ክልቲአን ህዝቢ ናብ ድሌቶም ቦታ ይንቀሳቐሳ ኣለዋ ማለት እዩ። ክልቲኦም ሃገራት ሰላም እንድሕር ኮይኖም እውነት ኣነ ብጣዕሚ ደስ ኢልኒ ብጣዕሚ ማለት እዩ እና ነዚ እዚ ነገር እዚ ዘይሐጎሶም እዚ ነገር እዚ ዘይተዋሓጠሎም ሰባት ደሞ እኒአው ኣብ ደገ ኮፍ ኢሎም ንምንታይ ከምዚ ዝኸውን ዝብሉ እኒአው። ኣብ ውሽጢ ዓዲ ኮፍ ኢሎም እዚ ነገር ሰላም ንከይኸውን ንምንታይ ኤርትራን ትግራይን ሰላም ዝኾና ኣነ ከምስ መን ክቐሪ እናበሎም ብዙሓት ፀላኢ ነዚ ሰላም እዚ ነዚ ነገር እዚ ከተዓናቕፉ ዝጎዩ ወይ ከዓ ነዚ ነገር እዚ ሰላም ንክኸይኸውን ዝፅዕሩ ዝሰርሑ ሰባት ከዓ ብዙሓት እኒአው እዮምና እዚ ሰላም እዚ ሰላም ክኸውን ሙሉእ ሰላም ክኾነልና ክልቲኡ ህዝቢ ከምቲ ንሳቶም ዝበልዎ በእውነት ኣሕዋት ኢና ሓደ ሃይማኖትና ሓደ ባህልና ሓደ ቋንቋና ኣሕዋት ኢና ንፈልጥ ኢና ብዙሕ ነገር ሓሊፉ እሺ እሞ ኣነ ጥፍኣት የለይ ኣይብልን ዘለኹ ግን ኣብ ልዕሊ ጥፍኣት ምውሳኺ ደሞ ሓቢርካ ምጥፋእ እዩ። ስለዚ ትዝሓለፈ ጥፍኣት እንተስያ ብሰላም ድዩ እንተስያ ብዕርቂ ድዩ እቲ ጥፍኣተኛ ሰብ እውን ብሕጊ ተሓቲቱ ተፃርዩ ንወደፊት ዝረአ ይኸውን ማለት እዩ። ኣብዚ ናይ ሕዚ ግን ንምንታይ ጽምዶ ኮይንኩም ንምንታይ ተዓሪኩም ገለ ጥፍኣተኛ እንድዩ ንምንታይ ዘይእሰር ንምንታይ ከም ዘይኸውን ትብሉ ኣብ ደገ ኮፍ ኢልኩም ኣብ ልዕሊ ጥፍኣት ኣይትወስኹን። ነዚ ዝኒሀ ሰላም ንክኸውን እስካዕ መጨረሻ ምንም ዓይነት ተንኮር ዘይብሉ ኣነ እዚ ዝፈርሑ እንታይ እዩ ብተንኮል ከይኸውን ንሰሙን ክልተ ሰሙን ሰላም ገይሮም ጥቕሞም እንተስያ ዝወሰዱ ወሲዶም ድዩ እንተስያ ብቻ እንድዒ ብተንኮል ከይኸውን ብቻ እየ ዝፈርሕ እምበር ናይ እማን እግዚኣብሔር ተሓዊስዎ ሙሉእ ሰላም ተኾይኑ እግዚኣብሔርን ኣነስታይል ይኽለኩም በቃ መግለፂ የብኒ ብጣዕሚ ደስ ኢልኒ ይፈልጥ እየ ንልዕሊ 3 ዓመት ኤርትራ ኣብ ልዕሊ ትግራይ ብዙሕ ጥፍኣት ብዙሕ ገበን እዚ ዘይበሃል በቃ ሰብ ክገብሮ ኢልካ ዘይተሓስቦ ናይ ጭካነ ብዙሕ ግፍዒ ከም ዝገበረት ይፈልጥ እየ እና ኣብ ልዕሊ ጥፍኣት ንከይኸውን እቲ ዝሓለፈ እንተስያ ቢቕረ ድዩ እንተስያ ብሕጊ ተሓቲቱ ድዩ ዝሓለፈ ሓሊፉት ናይ ሕዚ ሰላም ንግበር እዩና ክብራት ሕዋቴ እግዚኣብሔር ኣምላኽ ሕዚ እውን ሙሉእ ሰላም ይግበረልና። ደው ዘላ ኣንበሳ ኣይኮነን እቲ ምስ ኤርትራ ዘራኸብ ኩሉ ደባቱ ከፊቱ ክልቲአን ህዝብታት ሰላም ኮይነን ኢሉ እውን እቲ ኣብ ትሕቲ ኣምሓራ ዘሎ ከምኒ ሕሞራ ዝበለ እውን ክኸፈተልና ተስፋ ንገብር። ኤርትራና ትግራይ ሰላም እንድሕር ኮይነን ኣይኮነን ድኒ ኢትዮጵያ ንማንም ሰብ ከሸንፋ እየን ንማንም ፀላእስ ከሸንፋ እየን ዝብል ግምት ኣለኒ። ኤርትራ ኣብ መንጎ ኢትዮጵያ ተዘይትኸውን ነይራ ቅድመ ሕዚ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ዝኩሉ ግፍዒ ኣንፈፀመትን ኣይኮነን ዶ ጦርነት ክትከፍት ትንዒላ እውን ምርኣየታን ኤርትራን ትግራይን ሰላም ተዝኾና ነይረ ማለት እዩ። ኤርትራ ንትግራይ ዝጎድእታ ባዕላ ተሓዊታ እውን ዘይኮነሲ ደዋታ ብምሃባ ሕሊፋ ንፀላእ ብምሃባ ሕሊፋ እቲ ብሙሉእ ደባት ይኹን ናይ ባዕላ ጦርነት ይኹን ብቻ ሙሉእ ንሙሉእ ንሳ ስለ ዝተሓወሰቶ እዩ ትግራይ በቃ ንሳን ህዝባን ደቕ ዘበልዋሲ ጎረቤት ዓዲ ምስ ጎረቤት ዓዲ ሰላም ዘይምዃን እዩና ኣነ ብዝኾነ ይኹን በቃ ብጣዕሚ ደስ ኢልኒ ክብራት ሕዋቴ ንስኹም ከ እንታይ ተሰሚዕኩም ኣብ ኮሜንት ጻሓፉ። ከምቲ ኣነ ደስ ኢሉኒ እንሄ ደስ ኢልኩም ወይስ ቅሬታ እንሄኩም? ናተይ ቅሬታይ ብተንኮል ከይኸውን ሓቃዊ ሰላም ዘይኸውን ንዝብል እዩ ከዓ እግዚኣብሔር ዝሰኣነ ነገር የለን ፈጣሪ ተሓወሶ ሙሉእ ይግበረልና። ግን ንስኻትኩም ብከምዚ ብቕንዕና ሪኢኹምዎ ወይስ ብኸመይ ሪኢኹምዎ ንዝብል ኣብ ኮሜንት ጻሓፉለይ ክብራት ሕዋቴ እና ብጣዕሚ ዝፈትወኩም ኩልኻትኩም ተጋሩ ኤርትራውያን ብጣዕሚ ዝፈትወኩም ሰናዩ ባይ ባይ